اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. سون اس ازیک پروگرام یہ سوال و جوابن پہ مبنی. گوڈنیک سوال اس آمد سہ پہ زکات فطر الگ کڑت ہیکوا سہ خرچ کرت اور تم بدل بدل زکات فطر ادا کرت؟ بسم اللہ الرحمن الرحیم. زکات فطر الگ کرت اگر تم بدل مال دمو یہ مال خرچ کرو رہبر چھ ونان نہ یہ مال ہسا چھ دین اس ثے زکات فطر خاطر الگ تھوت بدل مال ہیکو نہ دت کہین. انشاء اللہ خدا تھینو کامیاب تو کامران. سون دیم سوال چھ کیا ماہ رمضان مبارک برو ہیکوا اس اکس فقیر زکات فطر دت؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سوال یہ پہ کر کیا ماہ رمضان برٹھے ہیکوا زکات فطر ادا کرت یا ہوں فقیر دت کن کہین؟ تمام مراجعی اظام یہ فرماوان کہ نسا ماہ رمضان برہ نسا ہیکو نس فقیر زکات فطر دت کہین تتہ احتیاط ہسا یہ کہ ماہ رمضان مز تہ نسا ہیکو نس زکات فطر نیت دت کہین تہ. تمہ مطلب گو تیل صورت یت صورتس مزے ہیکو فقیر دت آکو بن وی تمس قرض دت ماہ رمضان برہ یا ماہ رمضانس مز ہیکو تمس قرض دت پتہ یم سات ثندر آو وچن عید ہند ثندر آو وچن شوالک ثندر آو وچن تو یم سات یہ وچ تم سات واجب گسان زکات فطر تمہ سات ہیکہ انسان نیت کرت اس ہسا مے امس یہ رقم دت یہ ہسا چھ زکات فطر ہسا چھ بس ماہ رمضانس مز یا ماہ رمضان برہ نسا ہیکو نہ زکات فطر دت کہین فقیرس مگر ان کہ انسان نیت کر یہ کہ بس امس قرض الحسنہ دیوان پتہ یم سات واجب گھس امس زکات فطر تمہ سات کر فطرچ نیت. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آخری سوال چھ اس آمد زی اگر زکات فطر اس مشتی گھس دین ادا کرن اس پہ کیا حکم چھ؟ بسم اللہ الرحمن الرحیم. تہند سوال چھ یہ کہ اگر کان شخص زکات فطرہ ادا کرن فراموش کری یا مشتی گوس ام سند حکم کیا؟ رہبر معظم حفظ اللہ تعالی چھ ات بارس مز فرماوان کہ زو صورت چھ. اخ صورت چھ یہ کہ اگر ام شخصن یہ زکات فطرہ الگ اس تھومت یہ کرن یہے ادا. دویم صورت چھ یہ کہ یہ شخص کرن ادا یا قزچ نیت ورائی یہ زکات فطرہ الگ تو تم پت کرن قصد قربت کی نیت یہ ادا. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آخرس پہ ان تمام مہمان ہند شکر گزار ہمو سان مہم سوالات جواب دیت. اگر کنس تہ مومنینس کھانا مزید سوال آپ شعری سوال یا تاریخی یا قرآنس متعلق یم سکرین بورڈس پہ نمبر سہ ہم نمبر پہ سوزت. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.